جبركو الموصل جنيار آمير قانون نينن گنجك كرد لدهو كي دهتا موصلو ماوي حفتيه كي دا زيدتري 4 روجان تهد داكو ويفالاتيه پر بكت اوال موصل هاي هرچنده بريانها جنيار برنياس لسر آست جيهان عربي لموصل هبوينه لجبر شر داعشو تيك دانا باري امني بو ماوي چندین سالا والاتیکا برجاف کدت واره هنری دا. براستی هسته گله خوشه از خدمت باجار میسل بکم اب هنری خو کوبری هنگی وکی هنزانن داعش الویره هبو بجیانوا گله کنه خوش بو الحمدلله نوکه گله جهت هنیت و بوین وکی كافتريات يت كو لايف ميوزك اللي تذكرن عندك مكتبية هين كو فيري طلبات كان موسيقى نشا طلبات دان ونكا عندك فرقة جيت هين أتقال تقريبا 3-4 جروب مع الميسل نشوان او گنجه كو آمير قانون بويا پارچك جلاشوي و دگل هنر هر ولاتكي خو گنجان ديه نخواستمه هنر کردی و عربی او ستایلت از عزفت کم سر آلت قانونه ستایل عربیه، ستایل ترکیه، ستایل کردیه، ستایل از گلگوی خودم موسیقی یونانی، آذری، آذربایجانی هر وصا از 8 قدود حلبیت کم يعني موسيقى فلكلورية عراقي مقام عراقي هر وصا موسيقى مصري گله اكيد بيجنيا زنگينه لزوربي هالكفتو آهنگان لموصل نشوان آمادت بيتنو دگل هوالن خوين مصلاوي برهمن تازه پیشکشی خلکیت کن لو مانو کن نشوان جه خواه دناوا هنرمند موصل دا كريه نشوان طبعا هو الوحيد اللي نشوان تا که کس آمیر قانون دجانیت لباجار موصله کسی که دی هبو یه بتمن بو بناوه نبیل شعار لی نشوان جتا خاگن جنوکیه و شیان میوزیکی هنه و راستی هم شانازی پیده بین فخر لنا حقيقة لداوية هفديتن ديال نشواني وصاغوت كو جهن تايبت كو بيتدانكا برچاف لهنري وهنرمند عراقي بگشتي بكن نينن لو ما اجي وكو جلك هنرمندان دهما اجبيرا كرن كاوا عمر دنجي امريكا موصل